bande de Français. On passe une semaine à Tarazout pour faire un petit surf camp. Nos sentiments sur la ville, que c'est une ville super agréable. C'est agréable puisqu'il y a à la fois des locaux et à la fois des touristes de toute nationalité. C'est très safe, il y a plein de petits restaurants, de bars sympas. Et la villa ici, Wow Surf Camp, c'est vraiment très agréable également. Donc voilà, je vous recommande de passer vos vacances ici, de venir vérifier par vous-même ce que je vous dis. السلام عليكم. بالنسبه لابلاج الحمد لله نقيه زوينه، كاين مجهودات من طرف من اكادير، مدينه اكادير. تفضل. وسنحبوا ندوزوا العطله الصيفيه في الشاطئ. كما تعرفوا مدينه اكادير الشاطئ ديالها يعني من اجمل الشواطئ في المغرب. بالنسبه لهذا العام الشاطئ زعما نقي. يعني كاين مجهودات من طرف. شنو رايك في الشواطئ ديال تغازوت؟ نعم. الشواطئ ديال تغازوت اللي من بينها الشاطئ ديال 25. لا شواطئ زعما شاطئ مزيان زوين نقي زوين يعني. وبالنسبه للخدمات اللي كاينين فيه لي زاكتيفيتي زوينين بيان سور. تقريبا كاين الجيت سكي، لي فلاي فيش، البيدالو. الواحد اللي بغى شي حاجه يلقاها. واش كتحسوا بالراحه ملي كتجيو لهنا ولا كيكون عندكم شي خوف من لا الامتعه شي حاجه بحال هكا؟ الراحه تامه يعني. لا سيكوريتي كاينه، كلشي كاين يعني. الواحد يجي على راحته ما يخاف حتى شي حاجه، ما حوايجو ما يخافش عليهم نهائيا. هذا هو اللي كاين. وانتم مولفين كتجيو لهنا؟ مولف تنجي لهنا يعني من الشواطئ اللي تنبغي هما هذا الشاطئ ديال تغازوت هذا كيلومتر 25. Hello, my name is Jill. I'm coming from the US. I'm staying in Tagazout for 2 weeks. I came here to surf and relax, enjoy the local culture, and so far it's really great. Everyone is super friendly, lots of smiles and children playing. It's really, really nice, and I recommend anybody to come here. كيلاني. حنا دابا تنتواجدوا في البلاج ديال الكيلومتر 25 ابودا بلاج. عزيزه على الناس بزاف، ديما عامره في ليتي، كلشي موفر الحمد لله. او ديبي دو ليتي تيجيو الناس بوليداتهم، كاع اللي عنده ولدو نجح ليه في الباك ولا سمو تيجيو براهم. ابخي يا لي زيميغري بيان سور كما تيجيو بالخطره. من بعد عاوتاني في سبتمبر تبدا نوت كليونتيل سي لي جون ماريي، les jeunes fonctionnaires qui ont les congés dialogue, on leur procure tout ce qu'il faut. C'est une plage sécurisée, il n'y a jamais eu de noyés, alhamdoulilah. Il y a uniquement, غير المغاربة. C'est les meilleurs clients d'ailleurs ديالنا حنايا. قليل باش تيكونوا نصارى. C'est très rare. كاينين les émigrés بزاف. Sinon الناس تيكونوا مهنين على ولادهم اي تو جامي دو بروبليم في لا مير. بالنسبه لهذا المكان هادو ما عمر كانوا فيه شي مشاكل؟ جامي كاين داير لوتوريتي. يعني السياح ملي كيجيو لهنا كيلقاو فريمون اليز، ما عمر يا نيفول ني ريان. لي جوندارم تيدوزو، المخازنيه تيدوزو، مسيو الخيط ديما تيجي، رئيس الجامعه حتى هو تيجي تيشوف تو بيان. تيغ دكتوبر تيعمر هنا في لي زيكول دو سيرف. من بعد لي بروفيسيونيل لي سون بون يسيرفيو المضربه. داير المضربه c'est grâce à المضربه que Tarazout, du monde entier, les surfeurs du monde entier, on reçoit du monde australien, néo-zélandais, français, anglais, japonais, brésiliens, toutes les israéliens ces dernières années. Au milieu solo les néo-zélandais et les australiens, est-ce que le Maroc est connu en Australie? تيقول لك Anchor Point, Tarazout, c'est tout ce qu'ils connaissent. شي وحدين تعرفوا لك مراكش باسكو تيمشيو لا نيج كونت يا با باك تيمشيو لو سكي. مي المضربه اللي ريبيتي مونديالمون
Voilà, il y a les surfeurs du monde entier qui jouent là. On a reçu même la visite des pionniers du surf, Mickey Dora, Gary Elkerton, Tom Curren, Tom Carroll. Alors j'ai grandi à Agadir, donc c'est toujours un plaisir de revenir ici. Et Taghazout خاصة تبدلات بزاف بين التسعينات ودابا بزاف ديال les hôtels جداد ils ont été créés où il y a toute une tendance de yoga et de surf qui est nouvelle. Et Taghazout c'est l'un des meilleurs spots surf du monde. كاين بزاف des surfeurs اللي كيجيو من بزاف ديال المناطق في العالم كله حيت les vagues هنايا elles sont parmi les meilleures في العالم كامل. السلام عليكم، انا جيت من الديار الفرنسيه، كنجيو كل عام هنايا ل 25 المضربه تغازوت، كنجيو كل عام، كنجيو عند السي سعد ديما كنديروا عنده جيت سكي، كنديروا زودياك فلاي فيش، وهنايا كنجيو كل عام والجو زوين وكل شيء. الاستقبال ديالنا البحر زوين زعما ما كاين حتى شي مشكل هنايا، وكنشكروا كاع الناس اللي واقفين معنا هنايا ومرحبا بكم حتى نتوما. وانا جيت من اتفي ومن الديار الفرنسيه كنجيو كل عام هنايا، واخا الدنيا عامره وداكشي حنايا الاستقبال تيكون مزيان وكلشي زوين. توجور كنجيو ليها مزيانه فريمون، ايوا مزيانه كتعجبنا مزيانه. الشواطئ ديال تغازوت من خيرة الشواطئ في المغرب، هادشي اللي غادي نقول لك. خلاصة القول هادشي اللي غادي نقول لك. معكم مصطفى ابن مدينه مراكش، كنجي ل 25 تقريبا كل عام، كنهربوا من دوك الصودا ديال مراكش وهذا، وكنجيو كنتمتعوا بهذا الجو هذا. كيعجبنا هذا البحر هذا تاع ل 25 والتغازوت وايمي ودار حتى هما فاش كنعوموا. وعلى حسب كما قلتي الخدمات وهذا، الخدمات هنايا السيرفيس مزيان. الدراري كلشي اللي خدامين هنا الاغلبيه تاعهم غير ولاد اكادير، يعني الله يعمرها دار معروفين بالجود والكرم. والاثمنه ما غاليينش، كنا في الشمال هربنا منه لقينا الدنيا عامره، راكم عارفين شنو واقع في الشمال. هنايا لقينا الاثمنه مناسبه، كنكريو لي جيت سكي باثمنه زعما مناسبه وهذا، وكندوزو الصيف مزيان وكنرجعوا ثاني لمراكش حتى العام الجاي ثاني وغادي القضيه. البحر ديالو معروف على صعيد المنطقة وملجأ للناس اللي كيخرجوا من مدينة أكادير. وهذا الساحة كنخدموا مع السياحة الداخلية شهر 8 كنخدموا مع السياحة الداخلية مزيان، ومن بعد فاش كيفوت شهر 8 كيبقاو شهور آخرين خاويين ما كيكونش ناس بزاف، حتى المواد ديسمبر ومواد جونفيي كيكونوا شوية ديال الناس السياح. عاوتاني كنبقاو نخدموا معاهم حتى شهر 4، وكيعاودوا الناس من السياحه الداخليه كيبداو شهر 5. وهذا الشاطئ معروف على صعيد المنطقه بلي شاطئ مزيان ونقي وفيه ناس وفيه في المستوى. ونتمناو الناس يلتفتوا شويه لهذا البحر، يقادوا شويه من جهه لي باركينغ وجهه باش تكون تساعد الناس اللي كيجيو مزيان، حيت عندنا باركينغ شويه صغير شويه خاصو شويه يتقاد باش الناس يلقاو الراحه ديالهم في البحر. منين مدينه جيتوا؟ من الدار البيضاء. الدار البيضاء، شنو رايكم في التغازوت وفي الشواطئ ديالها وفي هذا المكان بالضبط؟ وصراحه هذا العام هذا تقريبا تفاجئنا على هذا الشيء اللي لقينا تبارك الله الحمد لله مزيان، وكنتمناو ان شاء الله كل عام يكون هاد الناس ديال المدينه يهتموا بهذه المدينه هذه، والمغاربه كاملين يجوا لهذه المدينه يزوروا هذه المدينه ان شاء الله. وبالنسبه للشواطئ ديال تغازوت مقارنه مع الشواطئ داخل المملكه، ما عندي ما نقول، سي غير نادي المهم نقيه مزيانه وما كاين كلشي نقي الحمد لله وهذا، ولكن نتمنوا الناس ديال اكادير كله يهتموا بالشواطئ ديال اكادير، ما كاينش ما احسن منهم تبارك الله، وسورتو تاع تغازوت. مشرفين، مرحبا عندنا.
جيت دخلت صافي دابا 5 سنين دخلت من لافرونس رجعت من لافرونس وجيت هنايا انا من تيزنيت ودرت j'ai fait un restaurant j'ai fait un beau restaurant في Tarazout voilà ça fait des années que je me promène هنايا في la région d'Yali mais j'ai vu qu'il manquait des choses à Tarazout donc j'ai amené un nouveau concept à Tarazout et c'est une ville magnifique. Pourquoi je suis venu à Tarazout? C'est vraiment l'avenir مستقبل ديال Tarazout. Les hôtels, l'implantation des hôtels sur la baie de Tarazout, Kbira. Donc je suis venu à Tarazout pour ça. Le climat est bon, les gens sont vraiment, ça me fait plaisir d'être ici. Beaucoup d'avantages. L'avantage c'est le bhar, les surfeurs, la mentalité des surfeurs, la mentalité de Tarazout. Il y a beaucoup d'avantages à être à Tarazout, on est proche entre la mer et la montagne. Jebel Qrib, البحر حدانا المهم c'est un endroit magnifique كاع الناس اللي كيجوا هنايا في تارازوت كيقولوا بلي c'est une des plus belles places du Maroc, une des plus belles villes du Maroc et donc j'ai voulu m'installer dans une des plus belles baies du Maroc et c'est pour ça qu'on est venu s'installer à Tarazout. Beaucoup de choses à Tarazout, ça évolue énormément dans le bien, ça évolue énormément dans le bien في Tarazout. الجامعة elle nous aide على حسب النظافة beaucoup de choses. السلطان تا هما كيعاونونا على حسب باش نقيو هذيك البلاصه مي فريمون سي comme si c'était un petit paradis. Bonjour, je m'appelle Karim Riyah, j'ai 38 ans. Voilà, je suis le propriétaire de cet hôtel à Tarazout, World of Waves, que j'ai créé en famille avec Khoya el-Sgher ou Khoya el-Kbir. Nous avons réalisé tous les trois notre rêve de monter un hôtel à Tarazout. Avant, je faisais carrière dans la finance en France. Et j'ai tout abandonné pour monter ce petit projet familial parce que j'ai grandi à Nakbert في Agadir où j'ai toujours rêvé de revenir ici et faire mon projet. Voilà, maintenant c'est fait et je suis à Tarazout, c'est la Mecque du surf, c'est le plus bel endroit au Maroc pour surfer et moi je suis un surfeur depuis que je suis petit donc voilà, je suis venu faire vivre de ma passion et allier un projet professionnel avec ce que j'aime faire dans la vie. Tarazout c'est vraiment super parce que on a du tourisme. L'hiver on a بزاف ديال الكوار اللي كيجيو هنا du monde entier كيجيو من l'Australie كيجيو من l'Europe. Ils viennent surtout pour pratiquer le surf et le yoga voilà. وفي الصيف عندنا بزاف ديال المغاربه اللي كيجيو عندنا حيت الجو هنا زوين وعجبهم الحال بزاف عندنا beaucoup d'animation. وتارازوت c'est un village unique في المغرب ما غاديش تلقى هاد l'atmosphère فين ما مشيتي c'est vraiment كل واحد غادي يقولها لك ان شاء الله غادي نوريكم d'autres touristes qui vont sûrement penser la même chose. قبل ما تخرجوا ما تنساوش تابوناو في لاشين يوتيوب وتبارطاجيو لا فيديو مع صحابكم ومواقع التواصل الاجتماعي. ما تنساوش ديروا جيم وتضغطوا على الجرس باش يوصلكم جديد ديالنا.